Cipher case ۾ P T I اڳواڻ شاهه محمود قريشي 4 ڏينهن جي جسماني رمانڊ تي ايف I اي حوالي. آفيشل سيڪريٽ ايڪٽ تحت قائم ملڪ جي پهرين اسپيشل عدالت سائفر ڪيس ۾ شاهه محمود قريشي جو 4 ڏينهن جو جسماني رمانڊ منظور ڪيو. اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا cipher case ۾ P T I اڳواڻ شاهه محمود قريشي 4 ڏينهن جي جسماني رمانڊ تي ايف I اي حوالي ڪيو ويو آهي. آفيشل سيڪريٽ ايڪٽ تحت قائم ملڪ جي پهرين اسپيشل عدالت سائفر ڪيس ۾ شاهه محمود قريشي جو 4 ڏينهن جو جسماني رمانڊ منظور ڪيو. هڪ ڀيرو ٻيهر اوهان کي اهم خبر کان آگاهه ڪري رهيا آهيون، cipher case ۾ P T I اڳواڻ شاهه محمود قريشي 4 ڏينهن جي جسماني رمانڊ تي ايف I اي حوالي. آفيشل سيڪريٽ ايڪٽ تحت قائم ملڪ جي پهرين اسپيشل عدالت سائفر ڪيس ۾ شاهه محمود قريشي جو 4 ڏينهن جو جسماني رمانڊ منظور ڪيو.